Bismillahirrahmanirrahim. Parun nga file menu video sayde. File kim nga tool da sushi da tool menu video sayde. Wa u yag mushkil ki bud. Pasha mi yag da tamir bin ito. Ida si mi kin ito. O, niya yung ba edit? Edit talaw sayde? Kumala na gawin niya sir? Na niya, doka saan nila. Edit ki undo da wal sayde. مثلاً مگر تراول آخر تا آخر یک اکتیویتی را ما ایت کردیم سیز اینجا کلک میکنیم ایت سیز ما میگه میرا پاس اندو میکنیم پاس اندوش و ایده چی کار نمیتا خو ما داوال لکچر بر شما گفته بودیم اینجا که ما اکتیویتی را لینک میکنیم در اینجا اندو کار نمیتا باز خو اگر یک چیز ما اندو کنیم کار نمیکنیم غلطی شد یک دفعه غلطی شد دیگه اندو باش کار نمیکنیم سیس ایتنا مثلا شما اکتیویتی را اد میکنیم و ریسورس اد میکنیم او را پاس اندو کده میکنیم سیده کن سیده اگر اندو کرش لینکینگ سکو دلت اندو کار نمیکنیم اندو بلده کٹ کاپی پیسٹ مثلا یہ رہا کٹ میں کنی سیس کٹ و دیگا جا ما کاپی میں کنی سیس پیسٹ میں کنی سیس پیس سیس امی اکتیویتی او دون جامد اینجا ما پیس کردیم از آخر آوردیم سید و دگست کاپی کاپی من میگه پس امی رو پس کاپی کردیم اینجا پیس میکنیم سیس دیگه اد است اد ما از اینجا هم یک ریسورس مثلا اکتیویتی را اد میکنیم سیز از اینجا و از اینجا هم میتونیم اد کنیم یک اکتیویتی را اد اکتیویتی را پس اندو میکنیم سیز یک دیلیت است یک دیزالو است یک دیلیت یک دیزالو است دی دوار که فرق شده سیده فرق کشه دو زرطه مثلا یہ اکٹیویٹیز نے ڈیٹیل ڈرائنگ ڈرائنگ دے اور رف ڈرائنگ دے جو ہم سے ڈیٹیل ڈرائنگ زمین پر دے پروژہ کی نشتہ دے صحیح دے سے غلطے کے مال تاٹ کرے پچھر تو دے باندے کلک کم او دل تراشم صحیح دے ڈیلیٹ کم نو دے ریلیشن نو دے دا ختمی گی ختم میشہ یہ ریلیشن نمی مو ریلیشن رو دی من جانے امی تیر ما ای ریلیشن است ای ریلیشن که امی را ما دیلیت کردیم ای بزیر که کدام کارا اکتیویتی را کردیم از بالا باش جدا میشه اکتیویتی دیلیت میشه و قطع میشه ریلیشن شپ میشه قطع میشه و اگر ما دیزالف کنیم در دیزالف دی است که ای قطع میشه چی میشه دیلیت میشه خوی چی ریلیشن شپ میشه قطع نمیشه مثلا داخل ما یک ای بی سی اکتیویتی را چی کردیم مورا برتان میشه پس پروڈیوسر که سایس سرش ریلیشن میگیره مثلا ما ای بی اکتیویتیز نه ای را دیزالو میکنم سعی کنم چه سعی
Cycling. Ma birra è che era me. Cosa ma mai di fare? Bibo, bibo. Bibo. Cosa ma i child of face? ایرلشان پاس گرفت و اگه ما دیلیت کنیم مثلا ایر ما دیلیت میکنیم سیز خوش و زیر بیاد اون چی نداره اگه ایر دیلیت کنیم اگه زیر دیگر ریلشن شاید چی باشه اکتیویتی ریلشن قط میشه سیز و رینمبر اکتیویتی آی دی یہ بسیار مهم است ای اکتیویتی نمبر اپنے جور شد دا اکتیویتی دی ای 11-80 سیز آخر چند است ای 13 سال ما میگیم امیر چی میکنیم از بی شروع میکنیم بجای ای بی باشه یا سی باشه بجای 13 سال ما میگیم از یک شروع از این بار سیز ایڈیٹ ترازو رینمبر اکٹیویٹیز انکریمنٹ ویلیو انکریمنٹ ویلیو دیت دل در چرا ہے در تفاوتو گرو گرا دولہ سو دے دولہ سو لست دے دولہ سو شل دے دولہ سو دیرش دے انکریمنٹ دا فرق گرا نہیں دا ویلیو فرق گرا ما میں گمی بیس شو یا صحیح شد مثلا ما میگیم از بی شروع شد سیز و ای شروع شد از چند ده و اینکریمنت چند میشه بیس سیز اوکی ای بی ده شروع شد حالی اگر دیگه ما میکنیم چند میه بی سی میه بیداش برام است بیس خود دام هستیم بودا برام دا برام ما دا دال دال گفت باست دیست اگر بیس بطه بیس میتیم سیست اینجا دا داریم ما سیست ایرا بیس میتیم ما سیست سیست کنیم آنه سیست بادم دا بیس میایی اکتیویٹی کوڈز اکتیویٹی کوڈ ہم خواندہ بودیم نہیں خواندہ بودیم نہیں انفارمیشن کے دور میں دادیم سید انجا و ریسو پریڈیسیسر و سکسیسر ہم خواندہ انجا خود ضرورت میں دام گوی لی کرے تا تا شدی براز باندے نا بل دے لنک اکتیویٹی یہ چیز یہ میں کہ ما مثلا مانگا وائیو دا ای اکتیویٹی سیز شیف سیز یہ رہا ماں میں کہ ماں مدہ پروڈیسیسر اور سکسیسر ہم ماں اکٹیویٹی کا لنک میں دادیم نے انجا ماں میں کہ یہ اکٹیویٹی کا لنک بیتی ہمیں چکا کہ ماں سیلیکٹ کر دیم اکولیشہ لنک بیتی لنک وار کیسے دے رہا بوشو ایڈیٹ تا ایڈیٹ لنک اکٹیویٹی دل تک تاسو سو کر یہ لنک گرے وچورا کتی وانا کہ انجا ماں چی نہ کریم سکیجوال نہ کریم سیز بودم دو سیشن و ای شورا کتی چی نخورده که کود جدا خو از بی شروع کردیم ما خیلی؟ کودش ای میگو تو سنیزم آخر از شروع ای را خانده امی اینر سیتنگ است خیلی؟
बल फेल डाउन दस करके ये दावल एक्टिविटी में क्लिक कर सही है और बल रजु दाखिर शिफ्ट नहीं सु जो हम सिलेम द एक्टिविटी नहीं दी द एटोल बना मिसी शा रिप्लेस कर मां मिसी रवि गिर सही इन जमीन फेल डाउन वो तो सिर्फ नुम बदल दल तब ड्यूरेशन ड्यूरेशन ना कि कभी हम लोग वाले से ड्यूरेशन हम बदल को या बदल तो ड्यूरेशन बंद क्लिक को या एक्चुअल कास बदल को सही है ना खुद जीरो जी मसला खुद जीरो से नहीं मामले के मसला ये चला गया है मसला नहीं जाए वीडियो बस सही है जिन जखों में तो वीडियो नहीं जाए मसला नहीं जाए 25 जैसे नहीं इंजा 25 ये 25 जमा क्लिक में करें और आखिर इंजा में شفت میگه سیس و فیل داون فیل داون که کنم اینجا 25 یا کل 25 سیس لکه داره سی وان دی فیل داره کی داره دی پارم از کی مثلا من که یه پروژه بندی کار کنم کنم ا پروژه دریسلور بندی لی کنم مثلا دا بریک ورک ده بریک ورک دری وان منزل کار کی کنم پاول منزل که استا بریکس لکه لی کنم اما کافی که اول منزل داره که وقت بچت لی پرند داشته که मसरत में यो शेव ड्यूरेशन में यो शेव ड्यूरेशन हम काफी का मलान दे सही है अंदे खतर है बल सेलेक्ट ऑल से टोल प्रोजेक्ट सेलेक्ट की सही है सेलेक्ट कर बस बता दी फाइंड फाइंड से शेव फाइंड पे उसमें से प्रोजेक्ट डेरा का रहता है सपोर्टर दे फाइंड की सही है मसलन दो टाइम ब्रेक स्पेलिंग मुझ सही है करे फ्रेंड की सही है ब्रेक्स में मैं लिख रहा हूँ मैंने पगार टू रूप में लिख रहा हूँ टिक मार कर दूँगा बी आर ब्रेक्स पे मैं लिख रहा हूँ दल तभी वो कर डाउन कर डाउन वाले में क्लिक करें भी पीसीसी ना बलान दे पैदा की अगर अप मुझे क्लिक करें द पीसीसी ना पुरता मुझे क्लिक करें द पुरता हो पैदा की मुझे वही डाउन ब्रेक वर्क इन सुपर स्ट्रक्चर साजिश खातिर सुना मैं तुम्हें पूरा नाम नहीं मसल मोमेंट में एक्सक्रीशन सही दे इन जे अप इन जे आप तो ये फंक्शन अंदर देखा, वर्ल्ड फंक्शन है ना देख फंक्शन अंदर ऐसे इसमें डिटेल्स आ रहे हैं आपको بیام چک کن شما دخانه تا چی پی نمیشه و دیگه فاین نیکست هست یک دفعه پیدا شد مثلا درینگ دیگه که باید فاین نیکست میکنم فاین نیکست چک که در پروژه درینگ باشه مورا پیدا می ریپلیس ریپلیس دو هم در دیتیل درینگ دی ریپلیس سی پر مثلا اپروف درینگ بانده سیده रिप्लेस आल से सुमरा डिटेल ड्राइंग को मिला दे प्रोजेक्ट के लिए करें रिप्लेस आल ऐसे कुछ स्किन जैसे डिटेल ड्राइंग लीजिए अब टोल पर अप्रूव ड्राइंग बन गया तो जब हम सिर्फ दयो रिप्लेस को यो बर रिप्लेस है सही है खाता आपके लिए तो हम क्लिक करेंगे सही है अगर डिटेल ड्राइंग हम पर अप्रूव ड्राइंग बन गया
دا رنگ تغیر خلاص رنگ نه نومي تغیر اکسکیویشن ورکه ته مثلا ورکه ته بل ورکه فاونډیشن ورکه اکسکیویشن او فاونډیشن بدلی او که ریپلیس آل وي دلته ما سلیکټ کړی وي ښه ما اوس د رب رنگ د رب رنگ زه په بل څه بدلوم اول دلته رب رنگ کوم دلته به یې نوم لیکم بیا به ریپلیس کوم صحیح شو بل سپیل چیکینګ دا هم ډېر ښه آپشن دی مثلا ما سایت ننول مرې ما نشان داد کې پریلیمینری سروې کې اس سپیلنګ نشه ما غلط نوشته کنه غلط نوشته کنه یا سیس ایره بول اگنور میگا رف آر او ایم سیس کدام که سیس ایره اگنور میکنه اگر نبود بول اد صحیح ده ټول دا په ټول پروجیکټ کې تاسو سپیلنګ کوي چې کوم غلط وي بس هلته اډ یې کړه یا چینج وي صحیح ده او که نه وي اگنور تیرې کړه صحیح ده بل دا خو موږ ویلو صحیح ده څه پوښتنه خو نشته